سائين اڄ ته ڏاڍا خوش آهيو، ڇا ڳالهه آ، ڪا خاص ڳالهه آهي ڇا؟ ها رخسار بيگم، اڄ آئون تمام گهڻو خوش ۽ مطمئن به آهيان. هون ته آئون سوچيندو هوس ته مون کان پوء شهروز خان پنهنجي ڳوٺ راڄ ڀاڳ ۽ هي هيڏي ساري زمين ڪيئن سنڀاليندو، پر اڄ هن باقاعده اهو ثابت ڪيو آهي. ته هو منهنجو ٻيو روپ آهي. اهو ڪيئن ڀلا؟ ڪهڙي حوالي سان؟ هر لحاظ کان، رڳو چال ڍال سان نه، پر چالاڪي ۽ ڏاهپ تي به هو مون تي ئي ويو آهي. ڪو خاص عمل به هوندو، جنهن مان توهان کي اندازو ٿيو آ؟ شهروز خان وڏي چالاڪي ۽ ڏاهپ سان هڪ تير سان ٻه شڪار ڪري ڏيکاريا آهن. توکي خبر آهي ته صالح ۽ بجار خان جو سالن کان هڪڙو فساد پئي هليو، جهيڙو پئي هليو. شهروز خان ڇا ڪيو جو صالح جي ڀاء کي انهي گونگي کي پاڻ وٽ بند ڪري صالح ڏي نياپو ڪيائين ته تنهنجي ڀاء کي بجار خان جا ماڻهو کڻي ويا آهن. سائين بجار خان ته توهان جو ويجهو دوست آهي، ڪٿي صالح ان کي ماري نه وجهي. رخسار بيگم، تو شهروز خان کي ٻار سمجهيو آهي ڇا؟ هن بجار خان کي اڳواٽ ئي هوشيار ڪري ڇڏيو هو ته ڦاهو تيار ڪري رک، شڪار ڦاسڻ وارو آهي. پوء سائين؟ پوء ڇا؟ هاڻي رڳو بجار خان جي فون جو انتظار رهيو. پهرين بجار خان جو فون ايندو ۽ ان کان پوء صالح جو لاش ايندو. مون بجار خان کي اڳواٽ ئي چئي ڇڏيو ته صالح منهنجو خاص ماڻهو آهي. هن جو لاش نه روڪجانء. ها بجار خان، ڏي خبر چار. سائين، اڄ آرام جو ارادو ڪونه اٿو ڇا؟ ٽائيم ڏٺو اٿو، ڪافي رات ٿي وئي آ. رخسار بيگم، تون هين ڪر جو کير گرم ڪري مون کي منهنجي ٽيبليٽ آڻ. آئون آرام ٿورو دير سان ڪندس. تون ڀلي پوء آرام ڪر هلي. جيستائين شهروز خان نه ايندو تيستائين آئون آرام نه ڪندس. مون کي ان جو انتظار آهي. سائين، جيڪڏهن ناراض نه ٿيو ته مان هڪڙي توهان کان ڳالهه پڇان؟ ها، پڇ ڀلي. ناراض ڇو ٿيندس؟ ڇا ٿي پڇڻ چاهين؟ توهان خدا جي قهر کان ڊڄندا ناهيو؟ ڇا مطلب؟ سائين جهڙي طريقي سان توهان لٽ ڦر ۽ خون ڪرايا آهن نه، انهي مان لڳي ٿو ته توهان جي دل مان خدا جو خوف ختم ٿي ويو آهي. بڪواس بند ڪر. وڏي آئي آ مون کي خدا ياد ڏيارڻ واري. مون کي ته پهريان کان ئي اندازو هو سائين ته منهنجي اها ڳالهه توهان کي خراب لڳندي. ان جي ڪري اڳواٽ مان توهان کي اهو ئي چيو ته ناراض نه ٿجو. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌايو سار بيگم، توکي اهو ڪنهن جو سور کائي ويو آهي؟ جو مون کي ظالم، جابر ۽ بي رحم سمجهڻ لڳي آهين. مان ته خدا کڻي ڳالهه ڪئي آهي سائين، توهان ته هروڀرو مون تي شڪ پيا ڪيو. جن کي ڀلا توهان مارايو ستايو، انهن مان ڪو منهنجو مٽ آهي ڇا؟ جو مون کي اها ڳالهه بري لڳندي. ايني وي، تون هلي کير گرم ڪر ته آئون ٽيبليٽ کائي آرام ڪيان. شهروز خان الائي ڪيڏي مهل اچي، صبح جون ڳالهيون صبح سان ٺيڪ. هل تون. ٺيڪ آ سائين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.